اینو نن 243 نا لگ بھگ کتاب نما لائبریری کہ ایسنن۔ انشاءاللہ مزید ہم کوشش کینہ کہ پین ہم مرے، تاکہ ننا دا علاقہ نا، the college نا لائبریری ءِ نن جواننگا و قیمتی انگا کتاب آتیان پر کین، تاکہ نم تینا فارغ وخت آ کتاب آتا کنڈ آ توجہ تننگ کیرے۔ بلوچستان پیس فورم ننا اسہ چنکو ادارہ اسے کہ نن ایٹی سماجی و کاریم کینہ۔ اینو ابتدا ءِ دن کرین کہ کنتون کنا تینا اسہ حد اسکان 20,000 کتاب اسرہ و انٹرنیشنل یونیورسٹی تیان دا کنا کہ نن مچ کریسن، کنا خواہش اسک کنا ذاتی لائبریری اس مرے۔ مگر ہرا وخت ای دا کتاب آتے تینا الماری تیٹی خناٹہ، کنے دا محسوس مسکہ کہ ای علم ءِ قید کرینٹ و دا کنا قوم مخلوق نا کاریم بننگ ٹی if. تو نن سوچ کرین دافتے مختلف تعلیمی ادارہ غاتا یونیورسٹی تے ایتن۔ ابتدائی نن اسہ کالج اسے، الہجرہ ریزیڈنشل کالج زیارت ٹی ءِ۔ ایدے نن 400 500 کتاب گفٹ کرین تاکہ اینا لائبریری ٹی ننا دا قیمتی انگا جواننگا کتاب آک کار۔ اینڈ پد اندازاً 15,000 کتاب نن I T university Quetta ہم گفٹ کرین تاکہ ایڑے ننا کتاب آک ننا قومی اثاثہ مریر، ننا چناک ایڑان فائدہ ہرفر، ایڑان کہ ننا ارانا اسہ الماری اسے ٹی، شوکیس سے ٹی بند نن can I T university. ولدا 12,000 کتاب نا اندازاً نن سردار بہادر خان وومن یونیورسٹی تسن۔ و ننا کتاب آتا ہننگ آن پد وائس چانسلر دا طے کرے کہ کوئٹہ نا انت اس کہ نیاڑیکو ہرا وخت یونیورسٹی نا دا لائبریری بریرہ، ایڑان فائدہ ہرفر، ایفتے مفت اجازت ءِ۔ و داسہ ایڑے اسہ ہندنو خواننگ نا ایکٹیویٹی اس شروع مسنے۔ چنکو منکو ہراکہ لائبریری ءُ یا اسکول ءُ ہراڑے ننے محسوس مریک، ننا کمیٹی فیل کیک کہ نن the library گڑاس کتاب ایتن، اینا ہمے کیلیبر سٹیٹس نا مطابق نن کتاب تے مچ کینہ، جمع کینہ، ایفتا گڑا ہرا وخت نن درخواست بریک، درخواست نا زی آ ننا the committee تولک، نن ہمیفتے دینہ سر کینہ۔ داسہ نن دانا طریقہ کار دادے کہ ننے ننا دوست آک ہرا وخت سوشل میڈیا ٹی خنرہ تے ننے آ کتاب ڈاک ٹی ہم راہی کیرہ، ننے کتاب کریر، بٹنگرہ مختلف جاگہ غاتیا چنکو تقریب اس کیرہ، نن دا کتاب آتے مچ کینہ۔ گڑا تینا کہ ارے دفتر نا اسہ چنکو اسٹور اسے ہمیٹ تخنہ، اتوار نا دے آ یا ہرا دے کہ نن چھٹی مرین، دا کاریم تے کینہ، دا مختلف درخواست آتا زیہا تولنہ، ہیت کینہ، دا کتاب آتے جتا جتا کینہ۔ تو ہمے دوست و سنگت آک ہرافک اریر تینا لائبریری تے خواہندارو، ایفتے نن بٹنگنہ یا راہی کینہ تے یا تینٹ نن کانہ ایفتے۔ مختلف یونیورسٹی، اسلام آباد پریس کلب، اسلام آباد ڈسٹرکٹ بار کہ ارے دا ننے کتاب ترسا ہنانو۔ و نن جھالاوان لاء کالج ہم اندازاً کہ ارے 15 لکھ نا کتاب نن ایسن سر کرین، ایفتے تسن تاکہ دا بند مننگ نا بجائے بایدے دا لاء کالج چلینگے۔ ننا وکیل آک جھالاوان ٹی تولر، خضدار و دانا گرد نوا ٹی خوانر۔ اے ننے پاریر کہ نن تون کتاب اف، 15 لکھ نا کتاب نن مچ کرین تہ۔ پرنسٹن یونیورسٹی نا وائس چانسلر کنا واقف ءِ، ایتون ہیت مس، اسہ لیکچر اس تخانو کہ نم اینو طالب علم آک داڑے موجود ارے، گڑا نن اپیل کرین کہ ہر اسہ کتاب مچ کرین و کیچ یونیورسٹی نا کہ ارے لائبریری ءِ اینو وائس چانسلر نا حوالہ کرین، ایفتا داسہ لائبریری ٹی تخوکو۔ اسہ دوست اس ننا اپیل ءِ بنگ، انجینئر اسے، بھاز کمپیٹنٹ انجینئر اسے لاہور ٹی، ہرا ساؤتھ کوریا ٹی کاریم کرین، اے تینا پورا لائبریری انجینئرنگ نا 2500 کتاب ننے تس، خضدار نا انجینئرنگ یونیورسٹی نا ایفتے گفٹ کرین۔ آواران ٹی مثلاً گریشہ ٹی ہراڑے کہ ننے موقع رسینگا نن تینا کتاب آتے تینا۔ داسہ بھلو آپریشن اسے۔ ننا دوست آک ہراڑے کہ مریرہ، گڑا دافتے پیک کیرہ و ریل اٹی تخرہ یا تینا گاڈی ٹی راہی کیرہ یا ڈاک اٹی راہی کیرہ تہ، ولدا کوئٹہ ٹی نن ریسیو کننگ ٹی ہم ننا ہندن رضاکار آکو، ہرا ای مفر ہم کارہ اسٹیشن ہلیرہ تہ، تینتون تخرہ تہ، ولدا ہرا وخت ای بریوہ نن دافتے کتاب آتے ملنہ، لسٹ کینہ، دافتے تینا کہ ارے ہمے درخواست نا مطابق مختلف ادارہ غاتے ٹی راہی کینہ۔ سردار اختر جان کنے پارے کہ ننا ہم کالج کہ کتاب مچ کننگ، بھاز وخت نن دا کتاب آتے جوڑ کرین، لسٹ کرین، تخان، مگر ننا دانگ بننگ متو۔ کنا خواہش ئس کہ ای ہم تینٹ ہم بریو، خنو کہ اخس داڑے ایکٹیویٹی مننگ، ماشاءاللہ، چناک و نیاڑیک دا کل اوار خواننگ ٹی ءُ۔ مونا ننا خاندان، قوم، مخلوق، بلوچ قوم مونا ہننگ ٹی دا بھاز کنکہ اسہ خوشی نا باعث سے۔ دا خصوصی سردار صاحب نا مطالبہ ئسکہ کہ ننا لائبریری تے ضرور نم کتاب ہتیرے۔ داسہ عرض دادے کہ دا کل آپریشن ٹی بھلو ٹائم اس لگک، امر کہ نن تون کتاب آک مچ مرسا کارہ، ولدا نن ہرنہ کہ ننا درخواست نا مطابق یا نما ہرا لائبریری ٹی پین کتاب نا ضرورت ءِ، نن دافتے ہتینہ سر کینہ، تاکہ ننا مخلوق نا توجہ کتاب نا کنڈا مرے۔ عرض دادے کہ نن ہراڑے کہ کانہ، داسہ پرنسپل صاحب اسہ بھلو لسٹ اس شکایت تا و مسائل تا و گڑاتا پیش کرے، مگر دا دنے کہ نن ہراڑے کہ کانہ، ہندن حالت ءِ۔ کوئٹہ نا ہم نن یونیورسٹی ٹی کانہ، ایفک ہم ہندا ہیت آک تینا مسائل نا پارہ۔ داسہ منہ دے مست نن کوئٹہ یونیورسٹی نن گڑاس 200، 250، 300 کتاب تسن، پین ہم کتاب ایفتے کہ مچ کرین۔ مستونگ کیمپس کہ ہم اندازاً 1000 کتاب اسر، اینا بھلا حصہ کنا تینا لائبریری نا اسکہ۔ و کنا لائبریری نا اکثر کتاب آک مینچسٹر یونیورسٹی نا لائبریری نا پیش تماسر، گڑا کنے دو تمار ای تینکہ تخاٹ تہ، ولدا ای پاریٹ نا دا قومی امانت مریر، قوم ئنا حصہ مرے، تاکہ اے بریر داڑان فائدہ ہرفر۔ داسہ عرض دا کہ نن اگہ شکایت ءِ بنن و مسلسل شکایت کرسا کان، و دا شکایت کہ ارے دا ننا سرزمین وطن بلوچستان ٹی 73 سال آن شکایت۔ اگہ نن دا شکایت نا تکرار کرسا کین، مسئلہ حل مفک۔ و نن منہ سال پد پین بندغ اس برے ہنداڑے ہندا ہیت ءِ کے، پین اس کے۔ ای دا سوچ ہمیشہ کیوہ کہ ہراڑے کہ ننے ریاست سیاسی عمل آن روکنگ نا کوشش کیک، ننا ذمہ داری ایڑے ختم مفک، ہمیکان شروع مریک۔ وجہ دادے کہ ناخواندگی، جہالت، افراتفری، قوم ئنا تہٹی تقسیم، دا ننا مسائل ٹی اضافہ کرینے۔ گڑا نن سوچ کرین کہ کتاب دوست موومنٹ ءِ شروع کین، ننا چناک، ننا مخلوق، ننا طالب علم آک کتاب آتا کنڈا توجہ ایتر۔ ہرا بحران کہ ارے اینو ننے ارے 73 سال، و دا سرزمین نا حقوق نا جنگ، ای پاوہ دنیا ٹی کل آن طویل انگا جنگ مسنے، یعنی 73 سال متواتر نن تینا قومی حقوق، قومی شناخت، تینا سرزمین نا وسائل نا اختیار نا جنگ ءِ کننگ ٹی اُن۔ دنو طویل و جنگ بھاز کم کم آ کرینو۔ یعنی دا اسہ بھاز حوصلہ افزا ءُ ہیت اسے کہ دا سرزمین نا مخلوق پسپا متنے، مگہ مونا ہننگ ٹی ءِ۔ ایتون اوار ای دا عرض کیوہ کہ اگہ نن پان ننے اسہ ذہنیت اس تعلیمی پسماندگی نا کنڈا دننگ ٹی ءِ، گڑا داڑے ننا زمواری استاد آتا، حقیقی منتخب نمائندہ آتا۔ دن افک کہ کس ہتیک ننے کان ٹپا خلیک، فوجیک ہتیرہ تولفیر، تنگم داسہ جام صاحب ءِ تولفیر۔ اینو حقیقی سیاسی نمائندہ غاتا، سماجی نمائندہ غاتا، طالب علم آتا، اساتذہ تا کہ ارے دا ذمہ داری مریک کہ ہراڑے نن دا ہیت ءِ پانہ کہ ننے پسماندہ تخنگ نا کوشش کیرہ، گڑا بایدے داڑے ننا اسہ ذمہ داری اس دا مرے کہ دا پسماندگی ءِ نن تعلیمی و علمی مزاحمت اٹ ختم کننگ کینہ۔ نن علمی مزاحمت ءِ ہنداخس تیز کین کہ تینا ہرا فارغ انگا وخت ءِ ایدے کتاب نا کنڈا کین، تاکہ ہرا ذہنیت، ہرا طاقت ننا وسائل تے لٹک، ننے پسماندہ تخک، ننا بندغ آتے ہرفک دیک کسفک، ننا طالب علم ہرا شعور کیرہ، او اے خوارہ کہ اسہ نن تینا قوم ئنا اثاثہ اس مرین، قوم ئنا کہ ارے مون نا نسل کہ اسہ جوانو کسر اس پٹن، ایفتے کسر مر کیرہ۔ دانا بھلا واحد انگا کہ ارے حل دادے کہ نن علمی تعلیمی مزاحمت کین و دادے بھاز تیزی اٹ مون آ دین۔ اینو سوشل میڈیا نا دور ءِ۔ سوشل میڈیا و پاکستان نا الیکٹرانکس میڈیا، داٹی ارا پہلو ءُ، دانا پازیٹیو، مثبت، و دانا نیگیٹو، منفی انگا پہلو ءِ۔ منفی پہلو دادے کہ ہر بندغ نا است انت اس کہ کشک، غیر ذمہ دارانہ طریقہ it social media پر کیک۔ نن ہم دراخہ سیل کینہ، ننا وقت، ننا عمر ضائع مریک۔ کتاب نا فائدہ دادے کہ ہرا وخت کتاب ءِ کس چھاپ کیک، اے باقاعدہ مصدقہ انگا ادارہ غاتا تصدیق مریک، ولدا چھاپ مریک، ولدا نما لائبریری مریک، ایٹی نم کہ ارے تینا کتاب آن کہ ارے فائدہ ہرفنگ کیر۔ سوشل میڈیا ٹی ٹھیک ءِ، نم تینا مچہ شوق ئنا خاطر آ یا کس ءِ ہُررہ، ای خنوہ تہ بھاز انگا گڑاک غیر ذمہ دار ءُ، بھاز انگا گڑاک ہچ ننا ضرورت نا مطابق افس، مگہ ارے، لیکن کتاب کہ ارے کوشش دا مرے کہ ننا مخلوق کتاب تون، لائبریری تون تینا تعلق ءِ زیادہ تیز کے، زیادہ خڑک کے، تاکہ نن ہرا شکایت ءِ 73 سال کننگ ٹی ان، اے شکایت نا جاگہ نن عملاً اسہ علمی تعلیمی مزاحمت اس کین، اسہ ماڈرن و جدید و بلوچستان سے نا کہ ارے بنیاد تخن۔ انتئے کہ ریاست باقاعدہ ریاستی ادارہ غاتے، ریاستی قدرت ءِ، ریاستی طاقت ءِ نیشنل، سوشل و پولیٹیکل پولرائزیشن کے استعمال کرینے، ہراڑے سماج پنانے ٹکر ٹکر مسنے، غیر ذمہ دارانہ کہ ارے رویہ غاک زیادہ مسنو، شارٹ کٹ خلنگ نا کسر زیادہ مسنے، ایڑے کرے دا پولرائزیشن باید نن و نم علمی فائدہ ہرفن، اسہ جدید و بلوچ قوم اسے نا کہ منزل نا تعین کین، تاکہ دا خطہ ٹی ہراکہ ترقی یافتہ انگا قوم آکو، مثلاً خلیج ٹی ترقی یافتہ پاپرہ، اگہ تیل متوکہ اینو اسکان اے دچہ انت ایفتا اشر مسکہ، مگہ ہندن ایران بھاز ترقی یافتہ ملک اسے، ہندوستان بھاز تیزی اٹ مون آ ہننگ ٹی، افغانستان ءِ ایفتا غلط انگا رویہ غیر ذمہ دار خانہ جنگی ٹی شاغار۔ نن ہم اسہ چنکو خانہ جنگی سے ٹی ان، لیکن نن اگہ تینا وقت ءِ تعلیم، کتاب، علم نا کنڈ آ ایتن تو نن ہمے ہرا کہ ننا انرجی ءِ نیگیٹو ایدے پازیٹیو can و دا سرزمین ءِ مونا دننگ کہ تینا کردار ءِ ادا کین۔ داسہ نن ہمیشہ دا مطالبہ کینہ کہ ننے ننا وسائل نا اختیار تننگے۔ عموماً بھاز انگا ورناک پارہ تا انت پاننگ ٹی یار وسائل نا فلانا۔ بھلا گڑا دادے کہ بلوچستان ءِ اگہ ننا وسائل نا اختیار باقاعدہ ہندن کہ فیڈریشن نا قانون ءِ، انٹرنیشنل فیڈریشن آک ہندن کہ چلینگرہ، اینا قانون نا مطابق نے نا وسائل نا اختیار ایتے، نی تینا سرزمین ٹی 100 درسد بے روزگاری ختم کننگ کیسہ۔ ہندا ماسٹر صاحب نا، پروفیسر صاحب نا ہیت ئنا جواب دادے کہ اول تینے علمی مریس، ٹیکنیکل پروفیشنل معاملات تے پہہ مریس، بین الاقوامی و ملکی سازشات آ زی آ نا نظر مرے، کتاب ءِ کہ خنس، نی بھازی گڑاتے پہہ مریسہ، انتئے کہ کتاب ارا ذہن، ارا فکر، ارا قوم، ارا نقطہ نظر نا نیام ٹی اسہ نا نقطہ نظر تون اتفاق کپیسہ، گڑا پگہ پین کتاب اس پٹسہ، داٹی کرے نی اسہ قومی فکر اس ڈیولپ کیسہ، ہرا ننے نمے امن، ترقی، خود مختاری، خوشحالی نا کنڈا دننگ کیک۔ مثال دادے کہ نن ہرا وخت مطالبہ کینہ کہ ننا وسائل ننا اختیار آ بریر، اول تہ انٹرنیشنل فیڈریشن نا قانون دا پائک کہ ہرا قومی اکائی ٹی وسائل آک پیش تمرہ، اینا اختیار اینا مرے۔ ارٹمیکو دادے کہ مثال ریکودک 300 بلین ڈالر نا کہ ارے اسہ خیسن و چاندی و مس ئنا ذخیرہ سے۔ و 300 بلین ڈالر ءِ اگر نن 300 بلین ڈالر نن روپئی ٹی چینج کیر، دا کئی ہزار بلین روپئی مریک۔ ہم ننا تعلیم مفت مننگ کیک داڑے، ہم ننا کہ ارے اسپتال و علاج مفت مننگ کیک، بہترین سپورٹس نا سہولت آک مریرہ، و روزگار ہنداخہ زیادہ مرو کہ ننا دا چناک کہ ہراڑے ہراڑے نن کانہ کہ نن شکایت نن بننہ، افسوس مریک۔ داسہ مثلاً ماسٹر صاحب پارے کہ پرائمری اسکول ٹی پنچ اسکول ٹیچر مریر، دا ارٹ ءُ یا اسٹ اسے جاگہ جاگہ شاید مفر۔ ننا مطالبہ ہندادے۔ دا مطالبہ ءِ ہرا وخت نن پورا کننگ کینہ، ہرا وخت نم دا ورناک، دا چناک، دا نیاڑیک کہ دا ہال ٹی تولوک ارے، نم بایدے تینا تعلیم نا کنڈا دا کوشش ءِ کیرے تاکہ کس ءِ دا شکایت مف کہ دا پسماندہ ملک اسے، فلان ءِ، دا مخلوق ان پڑھ ءِ، جاہل ءِ۔ دا دنیا نا زی آ نظر، بلوچستان نا زی آ مرے، دا ملک ئنا فیڈریشن نا سیاست نا زی آ نما نظر مرے، تو ای دا پاوہ کہ ننا اسہ ڈسٹرکٹ پورا پاکستان نا کہ ارے وسائل تے، پاکستان نا پورا معیشت ءِ خرید کننگ کیک چاغی ڈسٹرکٹ۔ باقی نم الیبو کہ نم تون اخس کرومائٹ و ماربل و ساحل نا زی آ کہ ارے اخس وسائل ارے، گیس ارے، نم تون پین ہندنو اسٹریٹجک منرل ارے، لیکن دانا ضرور دا مریک کہ نن دافتا مالک ہرا وخت مرین، ہرا وخت نن علم و کتاب تون تینا تعلق ءِ جوڑن و انشاءاللہ آئندہ بروکنگا منہ سال ٹی ننے کس دا طعنہ تپ کہ دا پسماندہ مخلوق اسے۔ مثلاً داسہ داڑے خواجہ پارے کہ نن دا خطہ نا دا رپورٹ آک بریرہ، ورلڈ ہیلتھ آرگنائزیشن نا رپورٹ ءِ کہ بلوچستان کہ ارے نا عام بندغ 70% خط غربت آن شیف زندگی گدریفک۔ داسہ دانا اسہ مثال اس نم ایتو۔ ارا ایلم، اسٹ اس خوانوک ءِ ڈاکٹر ءِ، ایلو ایلم کہ ارے کلرک اسے، ہاں، ضرور ڈاکٹر نا کہ ارے معیار زندگی نا بلند مریک۔ دانا مطلب ءِ کہ تعلیم کہ ارے معیار زندگی ءِ، علم کہ ارے بلند کننگ کیک۔ اعتبار اسہ قوم اسے ایلو قوم آتون برابر کننگ کے، اینو خن تیٹی نم خن شاغرے تو اینا ممکن ہرا وخت مریک کہ نن شکایت ءِ الن، نن تینا معاملہ غاتا زی آ مون آ کان، نن تینا جدوجہد ءِ کین، نن اسہ عالم و اسہ باعزت و باوقار و قوم اسے کہ جدوجہد کین، نن اسہ ڈسپلن و قوم اسے کہ جدوجہد کین۔ کنا ہندا کوشش ءِ کہ نن دا مشکل اٹ کتاب آتے مچ کینہ، ہتینہ، مختلف ادارہ غاتے ایتینہ تاکہ ایڑے ادارہ غاتے چناک خوانر۔ شاید ننا اسہ کتاب اسے آن اسہ چناس اسہ کہ ارے دا گڑا نا نتیجہ ءِ کشے کہ بلوچستان نا پسماندگی انتے، انتے و بس بلوچستان ترقی امر کننگ کروئے، کنا کم از کم انقلاب نا فکر پورا مریک۔ ای اسہ دے اس اسلام آباد پریس کلب ٹی ننا ہندا کتاب نا زی اسہ لیکچر اسکہ، تو ہرا وخت ننا لیکچر ختم مس، تو اسہ بھاز سینئر جرنلسٹ اس کنے پارے کہ حاجی صاحب، آپ نے بلوچستان کی آزادی کا اعلان کر دیا ہے۔ ای ہنداڑے مخاٹ، ای پاٹ نن خوانفن ہم نمے تکلیف ءِ، نم ننے کہ ارے پارے نن خوانفپنہ ہم نمے تکلیف ءِ۔ چلو نے گڑاسے نن تکلیف مس کہ ننا چنا تا کنڈا نما میزائل تون بچفنگ کہ نن کتاب رہی کننگ ٹی ان۔ ای پاٹ دا تنا ذہن ٹی مس۔ دا بھلو ہیت اسے، دا نن کہ نم کہ بھلو ہیت اسے کہ اسٹ اس دا سوچ کیک دا خوانار، دا کہ ارے خود مختار مرور، خوشحال مرور، ترقی یافتہ مرور۔ تو دا بایدے نن ضد تہ کینہ۔ بلوچ مخلوق ءِ پشتون ءِ پارہ بھاز ضدی ءُ، ببو ضد ءِ تینا مثبت کین، خواننگ نا کنڈا can, discipline نا کنڈا کین، منظم مرین، تینا مخلوق ءِ مونا دننگ کے اسہ علمی و فکر اس، تحریک اسے نا کہ ارے آغاز ءِ کین، تاکہ ہرا بندغ آتے کہ ارے ننا پسماندہ تخنگ نا کوشش مریک، نن ایفتے شکست ایتن۔ و بہترین انگا دور نا شکست دادے نی کہ ارے تینا مخالف ءِ، ظالم ءِ علم اٹ، تعلیم اٹ شکست ایتس۔ انشاءاللہ ای امید کیوہ ہرا چنکو نن گفٹ اس ایسونن، نم داڑان فائدہ ہرفورے۔ و اسہ دے اس ضرور دا ہیت بروئے کہ بلوچستان نا ہر شار اٹی عالم و فاضل و تعلیم یافتہ و مخلوق و ہرا دنیا نا سیاست تون اوار اوار تینا ملک و تینا خطہ نا سیاست پہہ مریرہ۔ ای نما منت وار it و دا امید تخوہ کہ نن شکایت کپرون، جدوجہد کرون، علمی جدوجہد کرون، مقابلہ نا امتحان تیٹی جدوجہد کرین۔ و دا الیکشن کہ مس، دا الیکشن ٹی اسہ منشور کمیٹی اس جوڑ کریسس۔ منشور کمیٹی، کنے دا اعزاز ءِ کہ اینو سربراہ مسن۔ ننا منشور اگہ نم تون ارے، اکبر جان نم اگہ ہلیرے، ایٹی اسہ ننا شق اس دادے کہ ننا اگہ حکومت بریک، ہر ڈسٹرکٹ ٹی ریزیڈنشل ڈیجیٹل لائبریری قائم کینہ۔ ننے الیتوس، بہرحال شکایت افک، نن کتاب مچ کینہ ہتینہ۔ اگہ دا موقع ننے رسینگاکہ ہر ڈسٹرکٹ ٹی ریزیڈنشل ڈیجیٹل لائبریری کہ قائم کرینہ، مثلاً ریزیڈنشل ڈیجیٹل لائبریری نا دا مطلب ءِ، مثال خضدار نا نن مسئلہ انت مثال ایتن، ایڑے رہینگنگ نا جاگہ مرے، تاکہ مر آن چناک ہرا وخت بریر، ہمے لائبریری آن فائدہ ہرفر، ننکان خاچر ارغ تینا امر کہ کنیر، تاکہ اے تے دا سہولت تینا ڈسٹرکٹ ٹی مرے۔ ننا کوشش ءِ، اگہ اللہ پاک ننے موقع تس، تینا دا پروگرام تون اوار باقی مسائل انت اس کہ ننا منشور ٹی ارے، اینا زی آ نن عمل کرون، لیکن the time آ ہندا چنکو کتاب اسے نن نما خدمت ٹی ہتنگ ٹی ان تہ، نما خدمت ٹی پیش کین تہ۔ پین ہم کتابی، اکبر جان ءِ پاریٹ، پروفیسر ءِ، نن مچ کننگ ٹی ان، انشاءاللہ پین ہم کتاب نما خدمت ٹی حاضر کرون۔ امید دا تخنہ نم تینا دا سرزمین ہرا نم محبت عشق ءِ، نما باوہ پیرہ نا سرزمین ءِ،